عزیز خانیملار، بوگونکو وئریلیشیمیز کله‌پاچا کئیکینه گؤره‌دیر. البته، کره‌پاچا کئیکی ده دئمک اولار. کله‌سی وار، آمما... هئی، خاتون آغا! نه وار؟ دئییرم، اوشاق ائله بیل ناخوشلاییب بابیکا. منجه بیر ایش گؤرمه‌لی‌ییک. وای، نه ده قورخمالی، قوسدو دام دووارا. هله اونو بویادی، گؤرمه‌ده یاشیل رنگی وار. دئیه‌سن خطرلی دادا اولاجاق. اوه، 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 اوه. یه نوش جانون. آی، نه ده یئمه‌لی گیردی آغزیما. اؤزوم ده دادمالی اولدوم. ائله‌مه‌سن گئتدی و گله‌سن ایندی ناخوشلامادی. تیفونی چکیب دیغیرانیب گئتسین. تکجه بیر ساعات قالیر اوتاغین یئردن قالخماغینا. چرخ ائله، چرخ ائله، چرخ ائله گئدک. چرخله؟ آخی بیلمیرم کی. قیبراق اول. بیر دقیقه دایان، گلدیم باخ. هارا کیلدی؟ تنبل جان! چرخ ائله، کاسکت. پوختولان باری هله‌لیک. هه، منی توتا بیلمزسن. ننسی! آی قیز، جاواب وئر باخ! ننسی، قیزیم، نییه بئله ائله‌ییرسن؟ منی نییه سؤیله‌ییرسن؟ هارا قاریشیب، بس بیتیب، بیز تهلکه‌ده‌ییک. تئز اول، اوشاقلارا خبر وئر. یوخ کی. سلام، سلام، سلام. هارا قاریشیب؟ تامام. ائ، جیمبو، هارا قاریشیب؟ سنه دئییرم، هارا قاریشیب؟ نه قاریشدیریرسان؟ تنبل جان، دورما، گئت! یوخ، قیرمیزی باش، گؤرموسن؟ سن گئت، جریمه‌سی منیم بوینوما! دئیه‌سن ایتیردی بیزی. یوخ، دده، ایتیرمه‌ییب. قارنیوی یئییم، جوجه بالا. باشین یئدیم. باشین یئدیم. ایندی قارشیمی قاپاتارام. دور، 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 دور. قاییدیم گلدیم، قاییدیم گلدیم، قاییدیم گلدیم، هوپ. منی توتموسان؟ پاتلادیم. جیم، بیر آز قیبراق اول. ائلیه بیلمیرم. گئتمیر ده. نئجه یعنی ائلیه بیلمیرم؟ سن باشارارسان، تمپلتون. قاباغا باخ. دئییرم، قاباغا باخ، باخ. جاندان آیاق وور، باخ، هه، بالامسان. سن مینمه‌سن بو دونیایا، او مینه‌جک سنه. سور. گؤزونه توتموشدولار. چرخیمین کؤمکچیسی اولماسا سوره بیلمرم. تمپلتون، اگر بیر آز اؤزووه اینانسان، ایش قوتاریب، سن ائلیه بیلرسن. هه، بللی‌دیر نه دئییرسن. باشارماغین یولو او جور راحت بیر یول دئییل، تمپلتون. وادی‌سی تپه‌سی چوخدور. بیر گمی کیمی بیر دنیزده کی، سن کاپیتانسان، بو دالغالی دنیزی پوسکورت و بیزی قورتار، کاپیتان تمپلتون. من دنیزلرین کاپیتانی‌یام. من قورخمازام. اؤزودور. آغا. کاپیتان، گمینی قشه سور و بیزی قورتار. نمنه؟ نئیسه، بابا، دئییرم، اؤلدورمه بیزی. باشاردیم، اینانامیرام. گؤروشرکن ده بلدچی نه لازیمدیر، اوغول بالا؟ یوخ. باخ اورا، اورادادیلار. دور، دور. دایان، اولان. بیز باشاراریق. قولتوقلاریمی یامان قارپیز وئرمیشم.